Okay، في نص جديد، انا كان عندنا هالامسيه، لكن بخليه نص ثاني ان شاء الله. نجيب نص جديد. كيف؟ جديد، معمر الجديد. Okay. يقول بعض النساء معالجة الفكر والضيق، وبعض النساء ضيق العقل وارتجاجه، وبعض النساء سكر لياكلك عن الريق، والبعض ضغط لا يجيك انفراجه، والبعض يخلق لك للحب تشويق، والبعض لا يديك كره وسذاجه، وبين ما يديك بالدم طريق، بالاحترام تعوضك كل حاجة. وبين هذا يديك بالدم طريق، بالاحترام تعوضك كل حاجة. تودها من بيت إلى المخاليف، وتحطها غصبا على الراس تاجه، تحلق مصابي اسم الذوق تحليق، سراج درب كان توي سراجه، حشمه ووقار وكل ما تفعل يليق، طب على الدرب العظيم وعلاجه، معاك الا حضور الطبيب والجهل في التفكير وقت الرواجه، ربي كتب تبلى وتمشي للتسويق، مثل النشيطات تقضي حواجه، يطول الملمس على القصر تطويل، استغفر الله من شاك الدجاجة. تطوق الملبس على القصر تطويل، استغفر الله من شاك الدجاجة، غاداه متحرك على السير وتعيد، عيون ما شافت من الحسن حاجة، حتى المساقه منها تقول ما طيق، ومكياجها يعلن عليها احتجاجه. تطوق الملبس على القصر تطويل، واستغفر الله مشيها كالدجاجه، غاداه متحرك على السير وتعيد، عيون ما شافت من الحسن حاجة، حتى المساقه منها تقول ما طيق، ومكياجها يعلن عليها احتجاجه، توزع الضحكة على الكل وتريد تتسيد انت الرغبة والعواجه، لا جعلها بدمة حبيب المعاليك، مسبب جنود الحسن والحراجه، دويك يا ربي على الجسم دويك، يشق صدري يستبيح بسياجه، توليفة المغرب على طابع غريب، سحر الخليج وكبرياء ازدواجه. لا جعلها بدمة حبيب المعاليك، مسبب جنون الحسن والحراجه، دويك يا ربي على الحسن دويك، يشق صدري يستبيح بسياجه، توليفة المغرب على طابع غريب، سحر الخليج وكبرياء ازدواجه، ما بين شبه وشبه يصب ابريق، مدري عسل ولا نجد البلاجه، من شوفته تسعى لوداك عليك ويذوب فيك ويستمر اندماجه، عزيز بدو طبق السلم تطبيق، ما هو بيت التراب وانتاجه. من شوفته تسعى لوداك عليك ويذوب فيك ويستمر اندماجه، عزيز بدو طبق السلم تطبيق، ما هو من بيت الخراب وانتاجه، معلم عيون الاوادم تحديق، ويمشي مراده كيف مزاجه، يلا عساه يلمها بكل توفيق، يلا عساه يسد كل احتياجه، طالب لاجل حلمي في يوم تحقيق، ما يكتمل الا زواج زواجه.